أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز رىبا، يەنى ئۆسۈمنىڭكى ھەققىدە بولىدۇ يەنە. يەنى ئالدىنقى دەرسىمىزدە ئۆسۈم دېگەن نېمە، جازانە دېگەن نېمە، بۇنىڭكى ھۆكمى نېمە، بۇنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. ھازىر ئەمدى ئىسلام دىنىدا ھارام قىلىنغان بۇ جازانە، يەنى بۇ ئۆسۈم قانچە قىسىم؟ جازانە ئەسلى ئىككى قىسىم. بىرسى ئەرەبچە تىلدىكى گەپ ئەمدى رىبان نەسىئە. يەنى رىبان نەسىئە دەيدۇ. يەنە بىرسى رىبال فەضل. يەنى رىبان نەسىئە دېگەن كېچىكتۈرۈش ئارقىلىق كېلىدىغان، ۋۇجۇدقا چىقىدىغان ئۆسۈم. جازانە دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئوشۇق بېرىش ياكى ئوشۇق ئارتۇق ئېلىش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان مانا بۇ ئۆسۈم دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئاساسەن بۇ يەردە ئۆسۈمنىڭكى ھارام ئىكەنلىكى، بۇ يەردە ئىككىسىنىڭكى ئاساسىي نېمىسى رىبان نەسىئە. يەنى كېچىكتۈرۈش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان ئۆسۈم. يەنى كېچىكتۈرۈش ئارقىلىق كېلىدىغان ئۆسۈم دېگىنىمىز، يەنى قەرز بەرگەن ئادەم، قەرز ئالغان، قەرز بەرگەن ئادەم قەرز ئالغان ئادەمدىن زاماننىڭكى قارشىلىقىدا ئۆزىنىڭكى ئەسلى پۇلىدىن ئوشۇق ئېلىۋېلىش. مەسىلەن، بىر ئادەم بىر ئادەمگە 1000 كوي بېرىپتۇ، قەرز دەپ، قەرز بولمايدۇ ئۇ. يەنى بەيئى دەپ ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. يەنى بۇ بىر تىجارەت دەيدۇ ئۇنىڭ ئېڭىدا. چۈنكى ئېلىم سېتىم قىلغان ۋاقتىمىزدا ئۇنى پايدىلىنىمەن دەپ قىلىدۇ تىجارەتتىمۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنى بىر ئادەمگە قەرز بېرىپتۇ. قەرز بېرىپ، تىلىمىز ئاشۇنداق كەتكەندىن كېيىن بۇنى ئىشلەتتۇق. ئەمدى بۇ 1000 كوي بېرىمەن، ئەمما 10% بىر ئايلىققا مەن 1000 كوي بېرىمەن ساڭا قەرز دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ قەرز بەرگەن ئادەمنىڭكى ئۆزى قەرز ئالغان ئادەمگە شۇ 30 كۈنلۈكنىڭكى قارشىلىقىدا ھېچقانداق بىر نەرسە يوق، پەقەت زامان قارشىلىقىدا، ۋاقىتنىڭكى قارشىلىقىدا ئۇ ئادەم ئانىڭدىن 10 كوينى ئوشۇق ئېلىۋالغان گەپ ئەمدى. مەسىلەن، 10% بولۇپ قالسا، مەسىلەن، 1000 كويغا، مەسىلەن، 100 كوي بولىدۇ ئەمدى. يەنى 100 كوي. يەنى 100 كوي بولۇپ قالغان بولسا، مەسىلەن، 10 كوي. 10 كوينى بۇ ئادەم ھېچقانداق بىر نەرسە قىلماي، ئاق بىچارە قەرز ئېلىپ تۇرغان ئادەمدىن ئېلىۋالىدۇ ئەمدى ئۇ ئادەم. ھەر ئايدا. يەنە تېخى بۇنىڭكى ئېغىرلىقى بەك قاتتىق، بۇ جازانە بىلەن مۇئامىلە قىلغان، ئۆسۈم بىلەن مۇئامىلە قىلىدىغان كىشىلەر ۋە گۇرۇپ ۋە گۇرۇھلارغا نىڭكى نېمىسى ئۇچقۇشۇپ قالغان ئادەم ئۆلە تىرىلىگە قارىمايدۇ. ھەتتا نېمە بولسا شۇنى ئېلىپ كېتىدىغان ئىشنى كۆرۈۋاتىمىز ھەم ئاڭلاۋاتىمىز. ئۇنىڭ ئايالى بولامدۇ، قىزى بولامدۇ، ھەممىنى ئېلىپلا ئاشۇ ئۆلۈش بىلەن كار يوق، ھەتتا ئېتىپ ئۆلتۈرۈۋاتىدىغان ئىش بار. بۇ ئىشنى قىلغان ئادەم بۇ جازانە بىلەن شۇنداق چوڭ بولغاندىن كېيىن بۇنىڭكى قىلىقى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىغا شۇنداق ئورۇن ئېلىپ كېتىدۇكى، ئىنسانلىقتىن، جانلىقتىن ھېچقانداق نېسىۋىنى ئالمىغان كىشى ئەمدى ئۇ. بۇ ئىشنى قىلىدۇ. بۇنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئەرەبچە، يەنى كىتابنىڭكى ئۆزىدە رىبان نەسىئە. يەنى كېچىكتۈرۈش ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن، يەنى مەلۇم قەرزنىڭكى ئۆزى ياكى بىر نەرسە دەيلى، يا بىر نەرسە ئېپتۇ، يا بىر نەرسە قەرز بېرىپتۇ. مەسىلەن، 1000 كوي ياكى 100 كوي. مەسىلەن، بىر ئاي بېرەلمىسەڭ، ئۇنىڭغا 10% كوي ئالىمەن. يەنى 110 كوي ئالىمەن. ياكى 1000 كوي بېرىپتۇ، 1000 كويدا، مەسىلەن، پالان ۋاقىت ئىچىدە بېرەلمىسەڭ، ئايدا مەيلى، پالان ۋاقىت ئىچىدە بېرەلمىسەڭ، مەن بۇ 1000 كويغا ھەر ئايغا ھېسابلاپ مەن مىڭدا 100، مىڭدا 100، يەنى 10% قوشۇپ ئالىمەن. ئەگەر بۇنىڭ ئۆزى ئاۋۇۋېرىدۇ، ئاۋۇۋەرگەندىن كېيىن بۇ 5-10 يىلدىن كېيىن بۇ پۇل ئۆزىنىڭكى ئەسلى پۇل بولغان ياكى 100 كوي يا 1000 كويغادىن ئېشىپ كېتىدۇ ئەمدى. ئېشىپ كېتىپ، بۇ بىچارە ئادەمنى تېخىمۇ قۇل قىلىپ، تېخىمۇ ۋەيران قىلىدىغان گەپ. بۇنى ئاندىن كېيىن بۇ دىنىمىزدا رىبان نەسىئە دەپ ئاتىلىدۇ. بۇ كۇپۇرنىڭكى ئەسلى تىجارەت ئېڭى ئەمدى. بۇ جاھىلىيەت دەۋرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ پەيغەمبەر بولۇش شۇ ۋاقىتلارنىڭكى ئۆزىدە، جاھىلىيەت دەۋرىدە بۇنىڭكى ئومۇملىشىپ كەتكەن. ئۇنىڭكى ئېڭىدا رىبا دېگەن گەپنىڭ ئۆزى بەيئىگە ئوخشاش. ھەتتاكى بەيئىگە ئوخشاش ئەمەس، بەيئى دېگەن رىباغا ئوخشاش دەيدىغان، يەنى ئەڭ ياخشى تىجارەت رىبا. تېخى ھېلىقى باشقا بىلەن قىلىدىغان تىجارەتنىڭكى ئۆزىنى تۆۋەن دەرىجىدە تىجارەت دەپ، تېخى بۇ يەردە تېخى بەيئى دېگەن رىباغا ئوخشايدۇ دەيدىغان مۇنداق ئاڭ بارلىققا كېلىپ كەتكەن. يەنى ھازىر شۇ، ھازىرقى مۇشۇ كۇپۇر جەمئىيىتىدە، مانا ھازىر كاپىرلار دۇنيانىڭ ئىقتىسادىنى ھازىر كونترول قىلىۋاتقاندىن كېيىن، بۇنىڭكى ئېڭىدا ئۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ما يەردە بىر نەرسە ياتقۇزاي، پۇلنى ما يەردە ياتۇرۇم يېپىپ، بۇ يەردە ما ئىشنى قىلاي، ئا يەرگە ئانى قىلاي، مانى قىلاي دېمەيدۇ. ئۇنداق قىلسام نېمە بولىدۇ ئۇقمايدۇ. بۇنىڭ بىلەن ئاندىكى جەمئىيەت بۇ يەردە تۇراقلىق ھالەتكە كېلىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن جەمئىيەت ئۆزىنىڭكى بۇ مېھرىبانلىق دەيدىغان نەرسە يوقاپ كېتىدۇ، تەرەققىي قىلمايدۇ. پۇلنى پۇلغا ئايلاندۇرۇپ قىلىۋېرىدۇ، پۇلنى يا زاۋۇتقا ياكى تىجارەت ۋە بىر نەرسە قىلغان ئىنسانىيەتكە مەنپەئەتلىك نەرسىنى قىلمايدۇ-دە ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز مانا بۇنداق بىر تىجارەت دەپ ئاتالمىش قىلغان بۇنداق بىر ئۆسۈم جازانىڭ ئۆزىنى قەتئىي نېمە قىلدى؟ ھارام قىلدى. بۇنىڭدا ھېچقانداق بىر نېمە يوق. شۇڭا ئالدىنقى دەرسىمىزدە بۇ رىبانىڭكى مانا دەرۋازىسى 99 دېدى پەيغەمبەر. بۇ يەر 99 دېگەنلىكتىن بۇ 99 دېمەكچى، ناھايىتى جىق دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ھەدىسىدە ئاخىرقى زامان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە رىبا ئىشى شۇنداق ئۆسۈم، شۇ ئۆسۈم ئىشىنىڭكى ئۆزى جازانە ئۆسۈم ئىشى شۇنداق ئاۋۇپ كېتىدىكى، ھەتتا ئۆزىنى شۇنداق قوغدىغان ئادەمنىڭ ئۆزىگىمۇ، ئاي، رىبانىڭ توپىسى كىرىپ كېتىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. ھازىر قاراپ باقىلى. مانا بىزنىڭكى پۈتۈن تۇرمۇشنىڭكى ئاساسى شۇ يەرگە باغلاقلىق. شۇ يەرگە شۇ باغلىغان. مەسىلەن، ئېلېكتىرىك، سۇ ۋە ھاكازا دەيلى، مۇشۇ فاتۇرا نېمىكىلەرنىڭ ھەممىسى ئەگەر بىر كۈن يا بىر سائەت يا بىر نەرسە ئېشىپ كەتكەندىن كېيىن ھازىر جازا دەپ، ھازىر چىرايلىق گەپ بىلەن ئاتالسىمۇ، بەزى يەردە ئۆسۈم دەپ ئاتايدۇ ئەمدى. مانا بۇنداق بىر ئىشتىن بىر ئىلاجى بار، بىز ئالاھىدە بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئەمما بۇنداق بىر ئىش يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىپەرۋالىق قىلىشقا بولمايدۇ. ئەمما بۇ ئۇقماي قېلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگە ئاساسەن، ماڭدىشلا بولمايدۇ، ئۇ دېگەنلا بولمايدۇ. يېگەن، يېگۈزگەن. ئەگەر بىز ئۇنىڭغا دىققەت قىلمىساق، ئاشۇ ۋاقتىدا ئۆتىمەي، ئاشۇنداق قىلىپ قالساق، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە 20 كوي بەرگەن، 25 كوي بەرگەندىكىن بىز يېگۈزىمىز. ئۇ يېگۈزگەندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، ئاللانىڭ لەنىتىگە ئۇچرايمىز. ھەم شۇ ئىشتا ئىشلەۋاتقان، ئاشۇنداق ئىشلەۋاتقان بولسىمۇ، بۇنىڭغىمۇ ھەم شۇ لەنەت نېمىسى بولىدۇ، بۇنىڭغىمۇ ئالاھىدە دىققەتچۇ قىلىش كېرەك. ئىككىنچىسى ئاندىن كېيىن، بۇنىڭدا زادى ھارام ئىكەنلىكىدە ئىسلام دىنى ئەمەس، ئۇنىڭكى ئالدىدىكى يەھۇدىي، ناسارا دىنلارنىڭكى ھەممىسىدە، يەنى ساماۋىي دىندا ھەممىسى ھارام قىلىنغان. ئۇ ھارام قىلىنغان. بۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. بۇ ئاساسەن پۇل مۇئامىلە، بانكىچىلىك ۋە ئۇنىڭدىن باشقا شەخسىي ئۆزىدىكى پۇلنى خەققە قەرز بېرىش ئارقىلىق، يەنى بېرىش ئارقىلىق ئۆسۈم، جازانە قويۇش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان بىر ئىش. مانا بۇ ئىش، مانا بۇ بىرىنچى قىسمىغا نېمە قىلدى؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى ئىككىنچىسى رىبال فەزل. يەنى بىر نەرسىنى ئارتۇق بېرىش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان ئۆسۈم دەيدۇ ئەمدى. بۇ ئىككىنچى قىسىم. بۇ ئىككىنچى قىسىمدىكى ۋۇجۇدقا كېلىشى، بۇ يەردە ھارام قىلىنىشىدىكى سەۋەب دەيدۇ ئۆلىمالىرىمىز، بىرىنچى ئەسلىدە ھارام بولغان نەرسىگە ۋەسىلە بولۇپ قالمىسۇن دەپ ئىسلام دىنىمىز بۇنى ھارام قىلغان دەپ مۇنداق دەپچۇ قارايدۇ. مانا بۇ رىبال فەزل دېگەن بىر نەرسىنى بىر نەرسىدىن بېرىش تېگىشتۈرۈپتۇ. شۇ نەرسە جىنسىدىن بولغان بولسا، ئۇنىڭكى ئارتۇقىنى بېرىش ئارقىلىق كېلىدىغان نېمە ئۇ ئۆسۈم. مەسىلەن، ئىككى كوينى ئىككى كوي، ئىككى جىنسى پۇل بىر، ئىككى كوينى ئىككى يېرىم كويغا سېتىش ياكى بولمايدۇ، 1 كىلو بۇغداينى 1.5 كىلو بۇغدايغا سېتىش ياكى بولمايدۇ، 1 كىلو ئارپىنىڭكى ئۆزىنى 1.5 كىلو ئارپىغا سېتىش دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، بۇمۇ نېمە، ئۇ رىبال فەزل بولۇش ئارقىلىق بۇمۇ ھارام بولغان بولىدۇ. ئەمدى بۇ توغرىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر قانچە ھەدىسلىرى بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئەبۇ سەئىد خۇدرىي رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن: لا تبيعوا الدرهم بالدرهمين فإني أخاف عليكم الرمع. سىلەر 1 دىرھەمنى 2 دىرھەمگە ساتماڭلار. جەزمەن مەن سىلىگە بۇنداق قىلىپ قالغان بولساڭلار، رىبا بولۇشتىن قورقۇپ قالىمەن. بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەپ مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە رىبال فەزل. يەنى بۇ يەردە بىر نەرسىنىڭكى ئەينىنى بېرىش ئارقىلىق ۋۇجۇدقا، يەنى زىيادە بېرىش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىپ قالغان بىر رىبا بار. بۇ رىبانىڭكى ئاساس نېمىسى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن بەكىتىلىدۇ ئەمدى. بۇنىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئۆزىدە ئالتە دانە نەرسىنى شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام سەھىھ ھەدىستە رىۋايەت قىلىنىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنى. بۇنىڭكى بىرىنچىسى كۈمۈش، ئالتۇن، كۈمۈش، بۇغداي، ئاپا، خورما، تۇز. مانا مۇشۇ ئالتە نەرسە ئارقىلىق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر ئالتۇننى ئالتۇنغا ساتماڭلار، كۈمۈشنى كۈمۈشكە ساتماڭلار، سېتىپ قالساڭلارمۇ، يەنى نەق سېتىڭلار، ئوخشاش، بىرىنچىسى ئوخشاش بولسۇن، نەق بولسۇن. يەنى ئالتۇن ئالتۇنغا ساتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، كۈمۈشنى كۈمۈشكە ساتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇغداينى بۇغدايغا ساتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاپىنى ئاپىغا ساتقان ۋاقىتتا، تۇزنى تۇزغا ساتقان ۋاقىتتا، خورمىنى خورمىغا ساتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مىسلەن بىمىسلىن، يەدەن بىيەدىن، ئوخشاش بولسۇن، نەق بولسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن. ئەگەر بۇ نەرسىنىڭكى ئۆزى نەق بولماي ياكى ئوخشاش بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رىبا بولىدۇ، ئۆسۈم بولىدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەن. مانا بۇ توغرىلىق ھەدىس، بىر قانچە ھەدىس بار، شۇنىڭكى ئىچىدىن بىر ھەدىسنى دەيمىز. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، الذهب بالذهب والفضة بالفضة والبر بالبر والبر بالبر والملح بالملح مثلا بمثل يدا بيد فمن زاد أو استزاد فقد أربى الآخذ والمعطي سواء دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئالتۇننى ئالتۇنغا، كۈمۈشنى كۈمۈشكە، بۇغداينى بۇغدايغا، تۇزنى تۇزغا ئوخشاش بولغان ھالەتتە نەق ئاشتاق سېتىڭلار. ئەگەر بىر ئادەمكى بۇ نەرسىدىن ئوشۇق قىلىپ قالسا يا ئوشۇق بولۇشىنى تەلەپ قىلغان بولسا، ئۇ ئادەم رىبا ئىشنى قىلغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالغۇچى ۋە بەرگۈچى ھەر ئىككىلىسى ئوخشاش گۇناھقا مۇشتەرەك دەپ، ئوخشاش، باراۋەر دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە مۇشتاقچۇ دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ۋە ئىمام ئەھمەد رەھىمەھۇمۇللا مانا بۇ يەردىچۇ رىۋايەت قىلغان. مانا بۇ رىبانىڭكى، يەنى رىبال فەزلنىڭكى ئاساسىي، يەنى مەنبەيى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان مۇشۇ ھەدىسنى ئاساسىي مەنبە قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ ئالتە نەرسىنى بەكەتكەن. بۇ يەردە ئۆلىمالىرىمىز زادى بۇ رىبا بولغان نەرسىنىڭكى، ئۆسۈم بولغان نەرسىنىڭكى ئاساسىي سەۋەبى نېمە؟ نېمە كەلتۈرۈپ چىقىرىدۇ؟ دېگەنلىكنىڭ ئۈستىدە بىر قانچە خىل كۆز قاراشتا بولغان. بىز ئەمدى ئاساسەن بىر خىل كۆز قاراشنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇنىڭ ئىچىدە بىر نەرسىنىڭكى رىبا بولىدىغان نەرسىنىڭكى ئۆزى، بىرىنچىدىن جىنس، يەنى ئۇنىڭكى تۈرى، تۈر دەيدۇ، يەنى جىنس. ئىككىنچى كەم بولۇشى كېرەك. ئانىڭدىن كېيىن بۇ نەرسىنىڭكى مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغ رىباچۇ كېلىپ چىقىدۇ دەيدۇ. ئەمدى بۇنداق ئىشنىڭكى ئۆزى بۇغداينى بۇغداي ساتىدىغان، ئاپىنى ئاپىنى ساتىدىغان بىر ئىشچۇ ھازىرقى دەۋرىمىزدە يوق. ھازىرقى دەۋرىمىزدە ئەمدى ھەر قانداق ئادەم پۇل بىلەن ئۇ نەرسە قىلىدىغان تىجارەت، بۇنداق ئىشلارچۇ بارلىققا كەلگەن. بۇ ئىش قانداق بولىدۇ دېسە، بۇمۇ بىر پايدا ئېلىۋېلىشنىڭكى، يەنى بايلارغا ئىشلەيدىغان بىر ئەھۋاللار يۈز بېرىدۇ ئەمدى. شۇنداق ئىش بارلىققا كەلگەن. يەنى قانداق بولىدۇ؟ يەنى بىر ئادەم قىش ۋاقتىنىڭكى ئۆزىدە بۇغداينى جىق بىر يەرگە بېسىۋالىدىغان گەپ. بېسىۋالغان بولغاندىن كېيىن بىچارە كەمبەغەللەر يېرى يوق ياكى ئاز، ئۇلار ئاندىن كېيىن بىر مەزگىل كەلگەندىن كېيىن پۇلى ئۇ چاغنىڭ ئۆزى بۇغدىيى تۈگەيدۇ ئەمدى. بۇغداي، يېمەك، ئىچمەك بىر نەرسە تۈگىگەندىن كېيىن ئۇ ئادەم قانداق قىلىپ، ئۇ ئادەم قېشىغا بېرىپ، ۋاي ھازىر ماڭا بىر چەرەك ياكى 100 كىلو بۇغداي بەرسەڭ، مەن ئا بۇغداي چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، مول ھوسۇل ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ساڭا 150 كىلولۇق بىر نەرسە بەرسەم دەيدىغان مۇنداق بىر ھالەتچۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بارلىققا كېلىدۇ يەنى. بۇ يەنە نېمە ئىشقا ۋۇجۇدقا كەلدى؟ قانداق ئىشنى كەلتۈرۈپ چىقىدۇ بۇ؟ يەنە بىچارە شۇ دېھقاننىڭكى ئۆزى. ئەگەر ئۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەگەر ئۇنىڭكى يېرىدىن ئاشۇنداق مول ھوسۇل چىقسىغۇ بولدى، يەنە ئىشلەپ، ئىشلەش ئارقىلىق ۋۇجۇدقىچۇ يەنە قۇل بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئىشتىن نېمە قىلغان؟ ئىسلام دىنىمىز بۇنىڭدىنچۇ توسقان. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ يەردىن كەلتۈرۈپ چىقىدىكى، ھەر قانداق بىر نەرسىنىڭكى نەۋئىسى، يەنى جىنسى بىر بولسا، ئىككىنچىدىن ئۇ نەرسىنىڭكى جىڭلىنىدىغان ياكى كەملىنىدىغان بىر نەرسە بولغان بولسا، مەسىلەن، ئالتۇن، كۈمۈش، مانا ئالتۇن ئالتۇنغا ئوخشاش سېتىش كېرەك. 1 گرام ئالتۇننى 1.5 گرام ئالتۇنغا، مەيلى بۇ ئالتۇننىڭكى ئۆزى قۇيۇلغان ئالتۇن بولسۇن ياكى يېڭىدىن قېزىپ، يەرنىڭكى تەھتىدىن قېزىپ چىقىلغان ياكى ئارىلىمىغان ئالتۇن بولسۇن، ھەممىسى ئوخشاش ئەمدى. بۇ ئوخشاش. ئانداق بولغاندىكىن بۇنىڭدا ئەمدى بۇ يەردە مانا ئاشۇ 1 گرامنى 1.5 گرامغا سېتىش، كۈمۈش دېگەننىڭ ھەممىسى شۇ ۋاقىتتا جىڭ دېگەن نەرسە. مانا جىڭ، ئۇنىڭدىن باشقا بۇغداي، ئاپا دېگەن گەپ، دېگەن نەرسىنىڭكى ئۆزى خورما دېگەن كەمچەنلىدۇ. كەمچەنلىدۇ. مەسىلەن، بىزنىڭكى ۋەتەنلىرىمىزدە شىڭ، چەرەك دەيدىغان بىر نەرسە بارتى. بۇنىڭ نېمە قىلىدۇ؟ ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھەدىسىنى ئومۇميۈزلۈك ئۆلىمالىرىمىز بۇ يەردە خۇلاسە چىقىرىپ، رىبانى كەلتۈرۈپ، ئۆسۈمنى كەلتۈرۈپ چىقىدىغان بۇ رىبا پەزلىكى ئاساسەن نەرسە؟ بۇ يەردىكى نېمە بىلەن؟ كەمچەن بىلەن، يەنى كەم بىلەن، كەم بىلەن جىنس ۋۇجۇدقا چىقسا، ھەر قانداق نەرسە بۇ يەردە ئوشۇق ياكى نەق بولماي تارتىپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە رىبا كېلىپ چىقىدۇ، دەپ بۇ ئىللەتنى بارلىققا كەلدى. ئانداق بولغاندىكىن، ئەگەر ئۇ ئادەم ئۇ بەيئىنىڭكى ئۆزىدە ئۇ نەرسە جىڭلانمايدىكەن. ياكى كەمچەنلەنمەيدىكەن. مانا بۇنداق چاغنىڭكى ئۆزىدە ئەمەس، سانىلىدىكەن. سانالغان نەرسىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، بىر دانىنى ئىككى دانىغا، ئىككى دانىنى ئۈچ دانىغا مۇنداق ساتسا، ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق ئۇ يەردە. ئۇ يەردە رىبا دېگەن نەرسە يوق. ئۇ يەردە نەق بولمىسىمۇ، كىم بولمىسىمۇ، ئۇ چاغدا بولىدىچۇ، بولۇۋېرىدۇ. مەسىلەن، ساناپ سېتىلىدىكەن. تەخمىن قىلىپ سېتىلىدىكەن. دەيلى، بۇنىڭدا ئەمدى جىنس دەيدىغان ياكى كەم، چەن دەيدىغان، يەنى ئۆلچەم دەيدىغان نەرسە بولمىغان بولغاندىكىن، بۇ يەردە نېمە قىلىنمايدۇ؟ ئۇ يەردە تېپىلمايدۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئاساسەن جىق ھەممە نەرسە دېگۈدەك جىڭ داۋام كەتتى ئەمدى. بۇ چاغنىڭكى ئۆزىدە ھازىر قانداق قىلىنىدۇ؟ بۇنىڭكى ئوتتۇرىسىدا، ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بۇ يەردە ئىختىلاپ بار. ھازىر مانا تاۋۇز، قوغۇننىڭكى ئۆزىنى سانىلاپ ساتىدۇ ئەمدى. سانىلاپ ساتقاندىن كېيىن بىر تاۋۇزنى ئىككى تاۋۇزغا، ئىككى تاۋۇزنى، مەسىلەن، بىر قوغۇننى ئىككى قوغۇنغا ئۇ ساتسا، ساناش، يەنى جىنس بولسىمۇ، لېكىن ئۇ يەنە بىر نەرسىكى، ئۇ نېمە بولمىدى ئۇ يەردە، يەنى ئۇ كەمچەن دېگەن نەرسە تېپىلمىدى. ئەمما ئۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ نەق بولۇشى كېرەك. مەسىلەن، بىر تاۋۇزنىڭكى ئۆزىنى ئىككى تاۋۇزغا ساتتى. ساتقان ۋاقتىدا نەق بولۇشى كېرەك، بۇنى كېيىن بېرەي دېسە بولمايدۇ. شۇنىڭدەك بىر قوغۇننىڭكى ئۆزىنى ئىككى قوغۇنغا ئالىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزى نەق بولۇشى كېرەك. بۇ يەردە نەق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولمايدۇ. نەق بولماي، ئۇ چاغنىڭ ئۆزى كېيىن بېرىمەن دېسە، بۇ يەردە تالاش-تارتىش كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز بۇ يەردە ھەم ئارتۇقلۇق ئۇ يەردە كېلىپ چىقىدۇ. چۈنكى بىر قوغۇن يا بىر تاۋۇزنىڭ ئۆزى زامان ئېتىبارى بىلەن شۇنىڭغا باراۋەر بولۇپ قالغان بولىدۇ. زامان قاتارىدا بولغاندىكى بۇ رىبا نەسى دېگەن بۇنىڭغا ئوخشاپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر نەرسە قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما ئۇ قوغۇن تاۋۇزنى پۇلغا ئېپتۇ. مەسىلەن، ئىككى كوي، ئۈچ كوي پۇل ھېسابلانغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نەرسىنى بەش كويغا ئالدىم. ھازىر مانا ئالىمەن، ما بەش كوي پۇلنى مەن يېرىمنى بېرەي ياكى ئىككى-ئۈچ كۈندىن كېيىن بېرەي، پالان ۋاقىتتا بېرەي دەپ ھۆججەتلىشىپ، كېلىشىپ قىلسا، ئۇ دۇرۇس، مانا ئۇنى پۇل ئەمەس. ئەمما بۇ يېمەك-ئىچمەك ۋە ھاكازا نەرسىنىڭكى ئۆزىدە ئەگەر جىنس ئوخشىمىسىمۇ، لېكىن نەق بولۇشى كېرەك. نەق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە رىبا كېلىپ چىقىدۇ. ھازىرقى دەۋردە بۇ ئىككى قوغۇننى ئۈچ قوغۇنغا، بىر تاۋۇزنى ئىككى تاۋۇزغا ساتىدىغان بىر ئىش يوق دېيىشكە بولىدۇ. چۈنكى بۇ ئىش ئاساس قالمىدى. ئەمما بۇ ئىشنىڭكى ۋۇجۇدقا كېلىش بار يېرى، مەسىلەن، ئەڭ يىراق يېزا، قىشلاق جايلاردا، چارۋىچىلارنىڭ ئەڭ يىراق جايلىرىدا بولۇشى مۇمكىن. مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق مانا ۋۇجۇدقا كېلىدىغان بىر ئىش شۇ يەردە بولۇشى مۇمكىن. ئەمما ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە تىجارەت ئېچىلىپ كەتكەن، ھەممە يەردە پۇل بىلەن شۇ مالنى سېتىش، بۇ ئىش ئومۇملىشىپ كەتكەن بولغاندىكىن، ھازىر بۇ ئىشنىڭكى ئۆزى ۋۇجۇدقا كەلسىمۇ بەك ئاز ۋۇجۇدقا كېلىدۇ. شۇڭا ئاساسەن رىبا ئۆسۈم، بۇ جازانىنىڭكى ئاساسىسى رىبا نەسىئە بولغان پۇل قاتارىدا بولغان بۇ ئۆسۈمچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە مىسال ھايۋان، ھايۋاننىڭكى ئۆزىنى دانىلاپ ساتىدىغان گەپ. بۇ يەردە ئەمدى بۇ ئىش بولامدۇ بولمامدۇ؟ مەسىلەن، بىر ئادەمنىڭكى ھايۋىنى، بۇ تۇرمۇشىمىزدا ناھايىتى ئاز ئۇچرايدىغان گەپ. شۇ ئاز ئۇچرايدىغان گەپ بولسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئۆلىمالىرىمىز بۇنى دەپ قويغان. يەنە بىرسىگە ئاندىن كېيىن كەمچە ھېساب، مەسىلەن، ئۇنى نېمە قىلمايدىكەن؟ مەسىلەن، جىڭلاش ياكى ساناش ياكى كەمچەنلەش ئارقىلىق، يەنى مىقدار، ئۆلچەم يوقكەن. ئۇنىڭدا مەسىلەن، بىر ماشىنىنى ئىككى ماشىنىغا بېرەي، بىر ئۆينى ئىككى ئۆيگە ساتىمەن دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇمۇ بولۇۋېرىدۇ. چۈنكى ئۇنىڭدا جىڭلايدىغان، يەنى ئۆلچەم يوق. ھەم ئۇنىڭكى ئۆزىدە جىنس دېگەن نەرسە بولسا ئۆلچەم يوق، ئەمما نەق بولۇشى كېرەك. ئەمما ھازىر ئەمدى ئۇنداق قىلىشنىڭ ئۆزى ناھايىتى ئاز ئۇچرايدۇ ئەمدى بۇ نېمە قىلسىمۇ. ئەمما بۇ يەردە ئەڭ مۇھىم بولغىنى بۇنداق بىر ئىشتىن خالىي بولۇش ئۈچۈن، ئەگەر ئىككى ئۆينى بىر ئۆيگە تېگىشىدىغان ۋە ھاكازا بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇنى سېتىپ پۇلىغا مۇنداقچە ئالغان بولسا، مانا ئەڭ توغرا بىر شەكىلدە بولغان بولىدۇ. ئەمما ئىككى ئۆينى بىر ئۆيگە، بىر مويانى ئىككى مويا، ھازىر ئەمدى ئۇنداق دېسەك، ئۆينىڭكى ئۆزىمۇ ھازىر مېتىرلاپ، مانچە مېتىرلىق ئۆي، ئانچە مېتىرلىق ئۆي دەپ مۇنداق دەيدىغان ئىش بولدى. ئەمدى يەرنىڭكى ئۆزىمۇ شۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق بىر مەسىلىلەرگە دۇچ كېلىشنىڭكى، مانا، ئالدىنى ئېلىش ئۈچۈن ئالدى بىلەن شۇ ئىشنى قىلماقچى بولغان ئادەم شۇ بازاردا ئۇ نەرسىنى قانچە پۇلغا ئالغان بولسا، قانچە ساتقان بولسا، ئالىدىغان بولسا ئۇنى سېتىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم ئىككىنى ئالامدۇ، ئۈچنى ئالامدۇ، مانا، ئەڭ توغرا بىر يولغا، مانا، مۇراجىئەت قىلىپ شۇنى تاللاشچۇ كېرەك. ئەمدى يەنە بۇ توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە بىر قانچە ھەدىسلىرى بار. شۇ ھەدىسنىڭكى ئۆزىنى مانا ئالدىنقى ھەدىستە ھەم توختىدۇق. ئەمدى بۇ يەردە جىڭلانمايدىغان، يەنى ئۆلچەلمەيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ئوشۇق ئارتۇق ساتسا رىبا بولمايدۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شۇنداق بىر ھەدىسى بار. لا بأس ببيع البر بالشعير والشعير أكثر يدا بيد. مانا بۇغداينى ئاپىغا، ئاپىنى بۇغدايغا بىر-بىرسىنى كۆپ مۇنداق بىر ساتسا، نەق بولسا يەدەن بىيەدىن. ئۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق دېدى. ئەمما نېسى بولۇش بولمايدۇ ئەمدى. نېسى بولۇپ قالسا ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بۇ يەردە يەنە رىبا ئۆسۈم كېلىپ چىقىدۇ. ئاندىن كېيىن بۇ نەرسىنىڭ ئۆزى تۈرى بىر-بىرسىگە ئوخشىماپتۇ. ئوخشىمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكەن، قانداق بولسا سېتىڭ، نەقلا بولسا، مەسىلەن، بۇغداينى قوناققا، قوناقنى ئاپىغا، ئاپىنى ئالمىغا، ئالمىنى مۇزغا دېگەنىدەك، مۇشۇنداق بىر نەرسە قانداق ساتساڭ بولىدۇ، ئوشۇق بولامدۇ، ئانىدا 2 كىلو، مانا 5 كىلو بولىدۇ، ئەمما بۇلار نەق بولسىچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئىمام مۇسلىمنىڭكى ۋە ئىمام مۇھەممەد ئەھمەدنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسى مۇشتاقچۇ دېگەن. يەنى يەدەن بىيەدەن، يەدەن بىيەدىن بولۇشى كېرەك دەپ مۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇشۇ سودا تىجارەت قىلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ بىز ئۆيدە ياشاۋاتقان بۇ شەھەر ھاياتىنىڭكى ئۆزىدە پاتۇرا ۋە ھاكازا مەسىلىلەرنىڭكى ئۆزىگە بىر ئالاھىدە دىققەت قىلىشىمىز، بولۇپمۇ مۇشۇ كۇپۇر يەردە، يەنى ئىسلامىي بولمىغان بىر يەردە ياشاۋاتقان، بۇنداق ياشاۋاتقان كىشىلىرىمىز، قېرىنداشلىرىمىز بۇنداق بىر ئىشقا بەك دىققەت قىلىشىمىزچۇ كېرەك. بۇنىڭدا بۇ بىر كۈن، ئىككى كۈن ئېشىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم، ئەنە كۈنلۈك، كۈنلۈك ئاشۇنداق ئالىدىغان پۇل قىلىدىغان بىر يەرلەر بار. بۇنىڭغا بۇنداق بىر ئىشقا، بۇ بىز يېمىسەكمۇ يېگۈزۈش دېگەن بىر ئىشقىچۇ گىرىپتار بولماسلىق كېرەك. بۇنىڭغا بىر ئالاھىدە دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. رىبادىن بەك ساقلىنىش كېرەك. ئاللا تائالا ھەممىمىزنى رىبادىن ساقلىنىدىغان، ئۆسۈم ۋە جازادىن ساقلىنىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئالىم بولۇشقا، كىشىلەر بولۇشقا ئاللا نېسىپ قىلسۇن. ئاللا تائالا ھەممىمىزنى قۇرئان، ھەدىس بويىچە ئەمەل قىلغان، شۇ بويىچە ياشايدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مانا مۇجاھىد كىشىلەردىن قىلسۇن. بىزدىكى بۇ دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن ۋە يەنە بىر قاتار كۆرۈشكىلەر بىرنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.